السيد عبد الحميد بن قدو نائب المدير المدرسة الوطنية للعلوم التطبيقية. دونك أنا هنا اليوم كنمثل السيد المدير، وكما كل سنة المدرسة ديالنا في الإطار ديال لي زاكتيفيتي ديال باراسكولير أنشطة، حيت حنا عندنا في هذه المدرسة كنكونوا مهندسين، والمهندس ماشي خصها تكون عنده غير واحد لا فورماسيون تيوريك براتيك ولا تكنيك، خصها تكون عنده حتى تكون كتسمى فرنساويه دي كومبيتونس سوفت سكيلز. وهاد لو كومبيتونس سوفت سكيل هما تيغوبريزونتي واحد لا بارتي تري امبورطونت بالنسبه للوقت ديالهم اللي كيدوزوه عندنا في المدرسه هنايا اترافير لي كلوب. عندنا دي كلوب اللي تبارك الله عليهم كل عام كيديروا، سورتو هاد الكلوب ميكاترونيك اللي كينظم هاد المسابقه تقريبا منذ سنين. دونك فريمون هاد الكلوب كان كل عام كنشكروه على داك العمل اللي كيطلب منهم واحد التضحيه كبيره من ناحيه الوقت ديالهم، وحتى الاداره بيان سور اترافير السيد المدير اللي حتى هو كيقدم لهم مساعدات. وحنا بيان سور حنا هنا هاد المساعدات باسكو حنا حتى الوجود ديالنا سي بور نخدموا هاد الطلبه ديالنا وهاد المهندسين ديالنا. دونك فريمون كنشكر هاد المهندسين وهاد المهندسه اللي حنايا حتى هي فريمون باسكو دارت واحد الترافاي روماركابل اللي طلب منها بزاف د الوقت. وشكرا عليكم نتوما اللي جيتوا عندنا وكبرتوا بنا، شكرا بزاف. السلام عليكم، معكم هند الحفيظي، طالبه بالمدرسه الوطنيه للعلوم التطبيقيه بتطوان شعبه الميكاترونيك، ومسؤوله عن التبادل والعلاقات العامه والتمويل بنادي الميكاترونيك. دونك حنايا هنايا زعما كنحتفلوا بالمسابقه الوطنيه للروبوتيك في نسختها 11 اللي كينظمها هذا النادي هذا منذ بدايه 2009. دونك هذه هي النسخه 11، وفي اطار هذا الكومبيتيسيون حنايا كان الهدف ديالنا هو اننا نشجعوا الابداع ولو سون دو كرياتيفيتي عند الطلبه المهندسين ديالنا بالمدرسه الوطنيه للعلوم التطبيقيه. وهادشي هذا بفضل المجهودات ديال الاداره اللي هي كتعتبر اول ممول الطلبه ديالها، بالاضافه الى الممولين الشركاء. كذلك كنشكروا الصحافه على التواجد ديالها هنايا باش للتغطيه الاعلاميه ديال هذا الحدث. انا مدام عليا الزكريتي، دونك انسينيونت شيرشور هنا، استاذه باحثه في à l'école nationale des sciences appliquées de Tétouan. Donc nous organisons ici à l'ENSA l'activité qui est la compétition nationale de robotique dans sa 11e édition. C'est une activité phare du club mécatronique. Le club, c'est un club lié, attaché à l'ENSA de Tétouan, donc géré par les membres de la filière mécatronique de l'ENSA. Donc c'est une activité que nous visons d'après son organisation, donc un échange, une plateforme donc de rencontres, d'échange d'idées, de partage de savoir et d'expérience entre les étudiants des différentes écoles et différentes universités marocaines. Et donc ils s'organisent chaque année depuis 2010 toujours sous des termes différents. Cette année, donc, les membres d'organisation, du comité d'organisation, nous avons opté pour le type, donc, le thème Micromouse. Donc, c'est une compétition, donc, réellement, c'est une pratique du parcours des connaissances académiques que les étudiants acquièrent au sein donc, de leur enseignement, de leur service d'enseignement. Et bien sûr, ça se passe dans un environnement divertissant et vraiment stimulant. Je remercie donc cette année vivement les sponsors qui ont subventionné, qui ont participé à la subvention de l'événement. Nous citons le groupe Avalon avec donc son offre donc des 3 prix donc pour les gagnants de la compétition. Nous citons aussi donc le centre de formation Mégacourt de Rabat qui ont aussi participé à la subvention, et aussi donc ils ont déjà une convention avec l'école pour donc offrir pour la mise en place
des différentes formations techniques complémentaires pour les adhérents du club et aussi donc les élèves ingénieurs de la filière mécatronique. Je vous souhaite donc, je souhaite à tout le monde donc une journée agréable, active et merci pour vous tous. السلام عليكم. إلياس بلقاس، مدير مركز ميغاكور، مركز اللغات والتكوين في مجموعة من المجالات. اليوم حاضرين في المدرسة الوطنية للعلوم التطبيقية بتطوان. بصفتنا عندنا شراكة مع المؤسسة وعندنا شراكة مع كلوب ميكاترونيك اللي كينظم دورة الروبوتيك الدورة ال11. فكنشجع الناس على كنشجع الكلوب على هاد الدورة هذه اللي كيقوموا بها. الصراحة دورة زوينة اللي كتخلي الشباب انهم يزيدوا يبدعوا في المجال ديالهم اكثر ويحاولوا يقدموا مجهودات اكثر. وكنتمنى الخير والنجاح لجميع الطلبة ديال المدرسة الوطنية للعلوم التطبيقية، وشكرا بزاف.